بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أيها الناس، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. سامعین حضرات، میں اج دے خطبہ جمعہ المبارک چ معمول تو ہٹ کے رمضان المبارک دی آمد تو قبل کچھ اپنی اور تواڈی بیداری اور رمضان دی تیاری لی کچھ باتاں احباب دی خدمت دے اندر پیش کرنا چاہنا ہے. میں کسی تمہید دی طرف نہیں جاواں گا، ساڈیاں بہت ساریاں کمیاں ہیں، کوتاہیاں ہیں، انہاں دی نشاندہی دے نال نال چونکہ اللہ تعالیٰ ساڈے واسطے ساری زندگی چ بار بار ایسے اوقات ایام لیاندے نے تاکہ اسی اس مالک دے غضب تو بچ جائیے. ہر ایک نوں ساڈے چوں پتا ہے کہ ساری زندگی مالک دے تعلق دے اعتبار نال، او دے شکریہ دے اعتبار نال، اور مسلمان ہون دے ناطے نال ساڈی زندگی کیسی گزر رہی ہے ہر فرد دے علم چ ہے. سلف صالحین دے متعلق مطالعہ کریے قرون اولی دے دور دے اندر جو نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی زندگی دا مشاہدہ اور مطالعہ کرن والے، اور انہاں تو بعد جو انہاں دیاں صحابہ اکرام دیاں زندگیاں دیکھن والے اور تابعین اور تبع تابعین، اے تین
وقت بڑے خیر دے سن انہاں دے جنہاں اتے دنیاوی نالوں دینی اثرات غالب سن وقت دے گزرن دے نال نال نعمتاں زیادہ مل دیا گئیاں اور شکر کٹتا گیا حتیٰ کہ ساڑا دور آ گیا اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سی یاتی الناس زمان میری امت ایک ایسا دور آ جائے گا لا یبقى من القرآن الا اسمه ولا یبقى من الاسلام الا رسمه او کما قال النبی صلی اللہ علیہ وسلم فرمایا میری امت ایک ایسا دور آ جائے گا کہ قرآن پاک ایک نام دا رہ جائے گا دین ایک رسمی طور تے رہ جائے گا قرآن دے حقائق تو بھی امت محروم ہو جائے گی اور دین دے اثرات تو بھی امت خالی ہو جائے گی اور وقت اسی اس دور چ دیکھ رہے ہیں پھر بھی اللہ دا احسان ہے کہ مالک نے قرآن جیسی کتاب ساری بیداری لی ساڈے واسطے محفوظ رکھی وہ بھی ساری بڑی بدقسمتی ہے کہ اسی قرآن پاک نال وہ جو تعلق ہے وہ اسی نہیں لا رہے ثواب دی خاطر چند الفاظ انگل پھیر کے پڑھ لے سمجھا کہ اسی قرآن پڑھ لیا ایسا فریضہ ادا کر دیتا ہے میرے بھائیو ہن تے کوئی عذر بھی نہیں ہے اللہ نے سارے عذر دور کر چھڑے نے تعلیم اور ساڈے ذرائع اتنے کہ اللہ تعالیٰ نے وسیع کر دیتے ہیں ہر چیز ہر جگہ تے ہر آدمی نو مہیا ہے صحابہ کرام ایک ایک مسئلے لی اتنا اتنا سفر کر کے جاندے سی تین تین سو میل ایک حدیث لی سب سفر کر کے جانا تھوڑے لی اللہ نے انی آسانیاں کیتی ہیں کہ تھوڑی مٹھ دے اندر پوری دنیا دی معلومات ہے انہوں ٹچ کر دے جے ماڑا جے ہاتھ لا دے جے سب کچھ تھوڑے سامنے آ جاتا انہاں چ اینی محنت دے باوجود شکر فکر زیادہ سی ساڈے چ اینی آسائشاں دے باوجود نہ فکر ہے نہ شکر ہے حضرت اسود بن معلا رحمہ اللہ بہت بڑے محدث ہیں کہندے نے کہ کانا السلف الصالحون یدعونا لرمضان ستة اشہر فرمانے نے کہ میرے دور دے جو نیک آدمی سن دوسری صدی دا غالباً آدمی ہے فرمانے نے کہ اسی چھے چھے مہینے رمضان دے آن تو پہلے اللہ کولوں دعاواں کردے سن اتنا ذوق ہوں سی کہ رمضان آ رہا ہے اللہ دی رحمت آئیں اللہ دیا مغفرت آئیں ساڑیاں بڑیاں کوتاہیاں آئیں سانو ایسے مواقع میسر نہیں ہوں کہ اللہ دا قرب مل سکے فارغ البالی مل سکے اللہ دے تعلق لی ساڑے لی ماحول سازگار نہیں ہوں رمضان اللہ دی ذات دا اتنی رحمت والا مہینہ ہے چھ چھ مہینے دعا کرنا کہ
أن يوافينا لرمضان کہ یا اللہ سنو رمضان تے تندرستی عطا کریں صحت عطا کریں زندگی عطا کریں تاکہ اسی رمضان دیاں بہاراں اودیاں رحمتاں تیریاں بخششاں تیریاں کرم نوازیاں تیریاں رحمتاں جو اس وقت نزول ہونیاں اے اج سانو او میسر نہیں مہیا نہیں اسی او دے منتظر ہاں کہ اللہ ساری زندگی بھی باقی رکھی انہاں وقت تک اور مالکا اس وقت سانو صحت بھی عطا کریں تاکہ اسی اپنی جنت دے جان دا سامان تیار کر سکیے ہن ساڈے کول نہیں ہوندا سانو پتہ ہی نہیں کہ رمضان کی چیز ہے چھ چھ مہینے منتظر ہوندے سن کہ چھ مہینے رہ گئے نے رمضان چ اور دعاواں کر لگ پیندے سن یا اللہ او سہانا وقت سانو نصیب کر دی اسی رمضان دا انتظار تے کردے ہاں پر اپو اپنے حساب نال سارے جی آ بھی گیا قسمت چ ایک روزہ رکھ لیا تے باقی گلاں کردے ہیں لو جی گئے بچارے روزڑے رہ گئے وی تے اٹھ ساڈا آ صاحب وہ چھ مہینے پہلے انتظار کر رہے نے کہ یہ بہاراں دا موسم کدوں آئے گا جے اللہ لے آویں تے مالکا سانو صحت بھی دیویں زندگی بھی دیویں عافیت دیویں اور انی توفیق بھی دیویں کہ اسی تیری رحمتاں نو سمیٹ سکی یہ انہاں دی تیاری سی رمضان لی اور اگلا جملہ فرما دے نے ثم يدعون ستة اشہر پھر چھ مہینے بعد والے اللہ کو دعاواں کردے نہیں جس کہ یا اللہ ان يتقبل منا ما عملنا في رمضان یا اللہ جو اسی رمضان چ محنتاں کیتیاں ہیں کسے نے نہیں اللہ اسی دس دے اللہ کسی نال اسی شیئر نہیں کردے تیرا ساڈا اے معاملہ اے لیکن یا اللہ تیری مرضی آ تو مرضی دا مالک ہے یا اللہ اسی محنت ایک مہینہ پوری کر لیے جو ہو سکیا اللہ جو رمضان دے کرن والے میں وہ بھی کم دسنے تانوں کہ رمضان چ اساں کرنا کی پہلے ذہن تے ہوئے نا تیار کے رمضان لی ساڈیاں ذمہ داریاں کی آ سب تو مقدم میرے بھائی اپنے دلاں دے اندر یہ چیز پیدا کرو ٹٹولو اپنے دل نوں اپنے کنٹرول چ کر کے جدا نام نیت آ پروگرام ہے نیت نوں پروگرام دلی پروگرام نوں کہندے ایک سوچ منصوبہ یہ نیت ہے نیت زباناں نال نہیں ہوندی نیت منصوبے نال ہے تیرے ذہن دے اندر پروجیکٹ ہوئے کہ میرا وقت آ رہا ہے تے میں اس تو کس طرح مستفید ہو سکتا میں کیویں اس وقت چوں پورا پورا فائدہ اٹھا سکتا ہے اس منصوبے دا اس پروگرام دا اس تخیل دا نام ہے نیت سلف سالے ان چھ چھ مہینے پہلو اے نیتا کر کے اس تخیلات دے اندر اللہ کو دعاواں کردے سڑ کے مالکا رمضان دا موسم بہار سانو نصیب کری پھر جو محنت کردے سر وہ بھی میں ذکر کراں گا اپنا پروگرام تے سیٹ کرو ٹھیک آ کے گھر دی ضروریات ہے وہ بھی رمضان لی اپنی فارغ البالی لی لے آؤ کہ سانو جو کھان پین دا لون تیل پانی آٹا ضرورت ہے وہ لے آؤ تاکہ تہاڈا رمضان لی وقت فارغ ہو سکے
اپنے آپ نو تیار بھی کرو ذہن تیار کر کے اور پروگرام اے بناؤ کہ زیادہ تو زیادہ وقت رمضان دے اندر اسی اپنی آخرت لی لانا ہے اے اللہ ساڈے لی اس سے واسطے لے آندے نے کہ میرا بندہ بیداری چو کچھ نیندر تو بیدار ہوئے غفلت چو نکلے میں دی جنت دی خوشی میراث انو عطا کرنا چاہنا ہے لے لوے اللہ ترلی مواقع عطا کرتا ہے اپنے ذہن تے دل تے یاد رکھ لو جی دا دل درست نہیں او دا عمل درست نہیں ہوے گا جنہ مرضی اچھا عمل کرے لیکن جنہ چر دل ہو دا نیت جنوں کہندے نے کہ عمل دا دارو مدار نیت ہوتی ہے نیت دا تعلق دل نال بخاری پڑھا رہا سی امام بخاری رحمہ اللہ فرماندے نے کہ ایمان عمل اور قول دا نہ ہے نیت دا تذکرہ اس باب چ امام صاحب نے نہیں کیتا طالب علم اعتراض کردے نے کہ جمہور دے نزدیک تے ایمان دی تعریف ہے عمل قول اور نیت لیکن امام بخاری رحمہ اللہ نے میں طالب علم دسیا امام بخاری لوگ تے نیت نو دل دا ہی فیل کہندے نے امام بخاری رحمہ اللہ نے ان دو چیزاں نو ذکر کرن تو بعد باقی جتنا ایمان دا تعلق دل نال ہے ساری ایتاں امبار لا چھڈے نے امام بخاری نے کتاب الایمان چ متواتر اٹھ ایتاں قران پاک دیاں پیش کیتی ہے کہ ایمان دا تعلق قول دا بھی اور فعل دا بھی تعلق دل نال ہے جنہ چر تیرا دل درست نہیں تیرے قول دا بھی اعتبار نہیں ہے تیرے فعل دا بھی اعتبار نہیں لوگ تے ایک عملی نیت کہندے نے امام صاحب کہندے نے قول لی بھی نیت ضروری ہے اور عمل لی بھی نیت ضروری ہے کیوں منافق کہندے سن قول سی انہاں دا کہ اسی ایمان لے آئے لیکن انہاں دا دل نہیں سی ایمان لے آندا تاں ہی اللہ فرماندے نے کہ جنہ چر اسی دل نو ایمان نو جگہ ہی دل چ دتی ہے ولقد زین ہیں اللہ فرماندے نے کہ ایمان نو مزین کر دتا فی قلوب ہم صحابہ دے بارے ذکر ہے کہ اسی انہاں دے دلاں دے اندر ایمان نو جڑ دتا سی ایمان دی جگہ دل ہے اور عمل دا تعلق بھی دل نال دل تیرا مخلص تیرے عمل چ کوتاہی ہوگی اللہ معاف کر دے گا تیرا تعلق تیرے جگہ دل دے اندر بھی تیرے جگہ رب دی ہے لیکن ساڑے دل دے وچ ہزاراں چیزاں موجود ہون گیاں اللہ علی ساڑے دل چ کوئی کھانا ہی نہیں ہے کیا چیز ہے اللہ دی مومن دا دل ایمان دی محبت دے نال اللہ دی محبت نال لبریز ہوندا اللہ نے فرمایا ہے لقد زرانا لجہنم کثیرا من الجن والانس بہت سارے لوگ یا جہنم دا بالن بن گئے جہنمیاں دی علامت ذکر کیتی اللہ نے سب تو پہلی علامت لہم قلوب لا یفقہون بہا انہاں دے دل کم نہیں کردے جڑا کم آخرت دا جڑا کم جنت دایا رب دی محبت دایا قبر دایا آخرت دی فکر لی انہاں دا دل سوچدا ہی نہیں اپنے دلاں دی اصلاح کرو دلاں دے اندر جو تیرا دل دا مرکز ہے محور ہے اس مرکز والا اپنے دل نو مائل کر قرآن نے پڑھیا پیا قرآن دعاواں دسیا ہے کہ ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا اللہ سانو دیندار بنا دیتا ہے اسلام دی نعمت عطا کر دیتی ہے اللہ ساڈے اندر بھی او چیز نہ آوے جڑی غیر مسلماں دے اندر آ اور اسلام تو ہٹے یا ساڈے دلاں نو اس راہ تو ٹڑیا نہ کریں راہ سیدھا ہے جنت دا راہ ہے
لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. لیکن اسی دیکھتے ہیں ساڑے دلوں چ ہدایت ہے ہی نہیں. اللہ کہہ رہے ہیں لہم قلوب لا یفقہون بہا. بڑیاں گلاں سندا ہے, بڑا کچھ پڑھدا ہے, بڑیاں عبادتاں کردا ہے, دل جتھے ہے اتھے ہی ہے, دل تے اثر ہی نہیں. لا یفقہون, دل سمجھدا ہی نہیں, دل دے اندر اپنی خواہشات دا غلبہ ہے. اللہ قرآن چ یہ بات کہندے نے قد افلح من زکاہا, ایک جگہ تے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلا. کامیاب ہوا جس بندے نے اپنے دل نو پاک کر لیا. اور سورہ شمس دے اندر تے اللہ نے 11 قسماں کھا کے کیا ہے, 11 قد افلح من زکاہا, کامیاب ہوا کہ جڑے دل نو اپنے نو صاف, دل دا سیشا صاف ہے. وقد خواب من دساہا, نا مراد ہے کاٹے چے جنہیں نو رون چھڑیا, دسا یہ دو سو مینا زمین چ نپ دینا. خواہشات, دل دیا خواہشات اور اپنی دنیا دیا خواہشات, نفس دیا خواہشات, ان خواہشات دے تھلے دل نو دب چھڑیا, اُدھے چ روشنی نہ آئی. اُدھے چ جو چاہیدا ایک مومن انسان دا, کامل مومن انسان دا دل, جس رستے تے چلنا ہے ساڑے دل اس بنے آل نہیں چل دے. اللہ ایہو جے موقع عطا کر دینے, ایہو جے رمضان دے موقع دلان دی صفائی واسطے. لیکن دل چ کوئی جگہ ہوئے گی, صفائی دا پروگرام ہوئے گا, غلطی نو محسوس کریں گے اور اپنے دل دی اصلاح کریں گے. اور دل جڑی چیز ہے نا, یہ خواہشات دے غلبے چ دبیا رہندا ہے. اینو کڈن واسطے بھی اللہ نے تینو کیمیکل قرآن پاک دیتا ہے. جڑیاں میں آیتاں پڑھیاں نا, ایہدے نال ہی انہاں دا تعلق ہے. دنیا دی کوئی چیز دل نو صاف نہیں کردی. صحابہ نے پوچھا, صحابہ دے ہمیشہ اس گل دے متلاشی سن. اللہ فرماتے ہیں, نبی اکرم فرماتے ہیں, نہ قلوب ابن آدم تسدو, آدم دے پتر دے دل نو زنگ لگ جاندا ہے جویں لوہے تے بارش دے قطرے پین. ایویں دنیا دی محبتاں, دنیا دی خواہشات, دنیا دے پروگرام بندے دے دل تے اس زنگ چڑھا دیندے نے. دنیا دی محبتاں دا, ایمان, آخرت, قبر, اللہ, رسول, قرآن, یہ چیزاں اُدے دل چوں نکل جاندی ہے. کیلا وما جلاؤ ہے یا رسول اللہ, اللہ کے رسول, اس دل نو توتا کدا جا سکتا ہے, انہوں صاف کدا کیتا جا سکتا ہے, انہوں اپنے لائن تے کس طرح انہوں لایا جا سکتا ہے. فرمایا کثرت تلاوت القرآن و ذکر الموت. دو چیزاں ہیں, ایک تے موت, اپنے مرن نو یاد کر. اسی جی رہے ہیں زندگی لی, اور جینا مرن لی سکھو. تبارک الذی بیدہ الملک, الذی خلق, فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایوکم احسن عملا. خلق الموت مقدم ہے, حیات بعد وچ ہے, کیونکہ اے زندگی اصل نہیں کی, زندگی مرن تو بعد اصل. زندگی دا پتہ ہی نہیں کدوں ٹر جانا تھا, او زندگی اصل ہے, نتیجے والی زندگی, عزت والی زندگی, کامیابی والی زندگی, اللہ دی ملاقات والی زندگی, جنت والی زندگی, خوشی والی زندگی, غمی تو پاک زندگی, فکرہ تو پاک زندگی, بہتر زندگی, اعلیٰ زندگی, حقیقی زندگی مرن تو بعد ہے. اودلی جیو اس زندگی لیتے, حیوان بھی جی رہا, جانور, ہر چیز اس زندگی لی فکر کر رہی ہے. مومن, تیرے دل دے اندر فکر ایس دنیا دا نہیں ہے, تیرے دل دے اندر فکر تیری آخرت دا چاہی تھا.
ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਝੰਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਅਯੂ ਅਲਦੀਨਾ ਆਮਨੁ ਤਕੁੱਲਾ, ਇਮਾਨ ਵਾਲਿਓ ਜ਼ਿੰਦਾ ਰਹੋ ਤੇ ਫਿਕਰ ਤੇ ਰਹੋ। ਕੀ ਫਿਕਰ ਹੈ? ਵਲ ਤਨਜ਼ੁਰ ਨਫਸੁਨ ਮਾ ਕਦਮਤ ਲਿਗਤ, ਹਰ ਵਕਤ ਇਹ ਤਸੱਵਰ ਕਰਿਆ ਕਰੋ ਕਿ ਕੱਲ ਹੀ ਕੀ ਕਮਾਇਆ ਹੈ। ਤੇਰੀ ਮੌਤ ਨੂੰ ਕੱਲ ਆਖਿਆ, ਬਾਹਰ ਔਰ ਰੋਜ਼ਿਆਂ ਦਾ ਵੀ ਫਰਮਾਇਆ ਲਅੱਲਕੁਮ ਤਤਕੂਨ। حضرت یحییٰ بن کثیر رحمہ اللہ صحیح بخاری دے راوی ہے، یہ بھی سلف دے وچ ہوئے نے، یہ بڑھاپے سن تے پڑھاندے سن، انہاں دا شاگرد تہجد ویلے رات دے اندھیریاں جے دعا کر رہے سن تے انہاں شاگرد جلوتاں وی ویکھدے ہوندے سن تے خلوتاں وی ویکھدے سن۔ وہ دور چلا گیا کہ شاگرد نے استاد دی خدمت بھی کرنی اور خلوت دے وچ استاد دا بیٹھنا اٹھنا عبادت معاملات گفتار کردار انہوں نوٹ کرنا اور اپنی زندگی دی لائن سیدھی کرنی۔ یحییٰ بن کثیر رحمہ اللہ تہجد ویلے اللہ کول دعا کر رہے سن تے نالے اکھاں پھچیاں ہوئیاں، اللہم آفنی لرمضان، اللہ رمضان آ رہا ہے مینوں تندرستی عطا کر دیویں۔ بڑا پچ بیمار سی، اللہ طاقت دے دیویں، نال کہندے نے وحی نہیں، اللہ مینوں زندگی جے تیرے فیصلے ہو چکے ہیں نا میں انکار نہیں کر سکدا، پر رمضان اللہ آ رہا ہے تے مینوں رمضان واسطے تو زندگی دے ہی دے، بے شک لے جاوی مینوں رمضان لے آ کے دے دے ایک واری اللہ، تاکہ میں رمضان دے اندر آخرت واسطے یقینی طور دے اتے اپنی صلاح کر لوا۔ شاگرد نوٹ کر دے کہ استاد نیریاں دے اندر رو کے اللہ کو التجا کر رہے نے کہ یا اللہ محینی لے رمضان مینوں زندہ رکھ، میں جیواں تے اللہ تیرے رمضان لی جینا چاہنا ہے، مینوں باقی زندگی دی لوڑ نہیں۔ اللہ حضرت عبداللہ ابن عون رحمہ اللہ تابعین وچوں صحابہ نوں ویکھن والے نے، امام بخاری نے انہاں دا تذکرہ کیتا ہے۔ میں تے پڑھ رہا سا انہاں لوکاں دا کی سین ہے، کی سوچ آ، کی رمضان لی انہاں دے پروگرام ہوندے سن، سانو سوچ ہی کوئی نہیں، سانو رمضان لیا ساڈے منگن والیاں دا زور، کمائی والیاں دا وی، پکوڑے سموسے لا لو کٹ لو، جے اگوں آ گئی عیدی، عیدی تے جو ساڈا کول سرمایہ عورتاں بچے سارے، کوئی فکر ہی نہیں، کسی نوں پتہ ہی نہیں کہ رمضان کی چیز ہے۔ انہاں نوں پوچھ کے دیکھو بھی کی رمضان دی کر، اللہ کو رو کے دعا کر رہے کہ اللہ زندگی دے۔ عبداللہ ابن عون رضی اللہ تعالیٰ عنہ رحمہ اللہ فرما دے نے کہ میں تین چیزاں لی جی رہا ہے، تین نہ ہوں دیاں تے میں اید نالوں موت نو ترجیح دندا سا، کہ مرنا بہتر ہے اگر اے تین چیزاں مینوں زندگی چ نہیں مل دیاں۔ کہندے نے سب تو پہلا القرآن و فہمہ، جے قرآن نہ ہوں دا تے میں دنیا تے زندگی نو ترجیح نہیں سی دیندا، میں زندہ نہیں رہنا چاہندا، میں جی رہا تے قرآن نو اور قرآن نو سمجھن لئی، کیونکہ میری زندگی دا مقصد ادوں پورا ہوندا جدوں میں قرآن پڑھدا ہاں اور قرآن تے غور کردا ہاں، تے مینوں جین دا مل مڑ ہوندا، میں سمجھ لینا ہے کہ میں اپنی زندگی دا مطلب حاصل کر لیا۔ پھر فرما دے نے حدیث لی، دوسرا میری زندگی دا مسلک نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث تے جو میں پڑھدا ہاں، کیونکہ یہ چیزاں انہاں نوں قرآن چوں سی کہ نبی آئے نے یزکیہم و یعلمہم الکتاب والحکمہ، انہاں دے دلاں نوں درست کردے نے اور انہاں نوں قرآن اور حدیث دا سبق دے کے انہاں دی لائن سیدھی کردے۔ اسیں دونوں چیزاں نہیں رمضان چ دیکھنی ہیں۔ امام زہری رحمہ اللہ باتاں چل گئیں، میں انہاں دی تذکرہ کرتا تیرے سامنے، تیرے لی ایک رستہ بنے۔ رمضان آندا سی، امام زہری تابعین وچوں بہت بڑے تابعی، امام بخاری رحمہ اللہ
پوری بخاری دے اندر امام زہری دے اتے اپنا اعتماد پورا کر دینے تابعین چھو انہ دے مسلک نو سب مسائل دے اندر ترجیح دن دینے دوسرے تابعین دی بنسبت اور انہ دی بیوی کیا کر دی سی امام زہری رحمہ اللہ دی بیوی کیا کر دی سی کہ لوگو تھوڑیاں ایک ایک دو دو سونکنا ہون گیاں لیکن میریاں سونکنا دا میں نو پتہ ہی نہیں کہ انیاں کا میریاں سونکنا اور میں انہ تو اتنی بیزار ہے تو اسی نہیں ہو گیا نا کیا تیریاں سونکنا کتوں اتے محدث ہے تیرا خامنت شکر ادا کر کہن لگی شکر ٹھیک اپنی جگہ تے انہوں نے پوچھیا گیا کہن لگی بھی میریاں سونکنا کتابہ آیا او جی رہے نے کتابہ لی میرے لی نہیں جیندے پہ اللہ میرے لی ٹائم ہی نہیں ہو دکھوں یہ چیز کتھو لئی سی انہوں نے امام زہری رحمہ اللہ جس وقت رمضان آندا سی انہاں دی کل حدیث جڑی سی نا حدیث دا سبق پڑھا دے سن دنیا دے وچوں کچھ لوگ ایسے سن کہ جنہاں دے حلقہ تدریس دے اندر بڑے بڑے لوگ آن کے بادشاہ بھی بیٹھ کے انہاں دا سبق سنیا کر دے سن حدیث پڑھا دیا لیکن رمضان جدوں آندا سی حدیث نو ٹھپ دیندے سن کہندے سی بھی میں صرف قرآن پاک ہی پڑھنا ہے بس مینوں چھٹی دے دیو ابے کو مدارس دے اندر بھی چھٹی ہوندی کماں تو چھٹی دا مقصد اے نہیں کہ سارا دن موبائل لے کے تے اودے تے اپنا چکھا مار دے رہو چو دیکھ دے رہو اور اونوں سن دے رہو اودے نال مست رہو روزہ پورا کر رہے ہاں جی وقت کٹی لی انہاں دی اے مصروفیت سی امام زہری حدیث بند کر دیندے سن حالانکہ حدیث بھی ایک بہت بڑا دین دا کام ہے نیکی ہے کہندے سی نہیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم قرآن نال رمضان دے اندر چونکہ نازل بھی قرآن رمضان چ ہویا ہے اور اینو پڑھن دا مزہ بھی قرآن چ ہے باقی کسے شے نو نہیں سی ہتھ لاندے کتاباں بھی بند حدیث دا سبق بھی بند اور قرآن دے نال اینی کی وابستگی ہے کہ دس دس قرآن پاک رمضان چوں فارغ کر پڑھ لیندے سن ابو عبد الرحمن سلمی تابعی ہے بھی بعد نے انہوں صحابی بھی ذکر کیتا ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے زندہ آپ دی زندگی جو موجود سنے لیکن حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے ہو دے اے شاگرد دے ابو عبد الرحمن سلمی بہت بڑے تابعی ہے اور قرآن دے اپنے وقت دے اندر کیونکہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے انہوں سب تو زیادہ قرآن نال محبت سے جامع قرآن بھی انہوں کیا جاندہ ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے انہوں نے سیرت چھ لکھیا ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے روزانہ ایک قرآن پاک رات دن دے اندر ایک قرآن پاک پڑھ لیا کر دے سے روز کہ اللہ کو انہوں لوگوں نے کاروبار دیکھ لو کنہ کام سی انہوں نے کام بھی کر دے سر ابو عبد الرحمن سلمی فرما دینے کہ میں حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے سو بچوں سوائے قرآن دے کچھ بھی نہیں لیا اور امام بخاری انہ دی روایت لے آئے نے یہی روایت جڑی عام سن دے جے کہ خیرکم من تعلم القرآن و علمہو اس دے راوی حضرت عثمان بن عفان ہے اور عثمان بن عفان دے کو عبد الرحمن سلمی روایت کر دیں اگو اینا دا شگرد عبیدہ او بھی قرآن دے کاری نے بہترین اور اس ابو عبد الرحمن سلمی نے اس بچے نو رشتہ بھی اس واسطے دیتا سی ایک تے میرا شگرد دیا تو جائے نو قرآن نال محبت ہے میں قرآن پاک اپنی نسل جب منتقل کیتا ہے میرا بچہ بچہ اور بچی بچی قرآن دے نال محبت کرنا لے اور حافظ قرآن ہے اور میں رشتے لی بھی ایسے بندے دا انتخاب کریں گا میں نو کاروبار دی کوئی ضرورت نہیں میں نو اس بات دی ضرورت ہے کہ میں دنیا تو چلا بھی جاواں میرے مگرو میری نسل قرآن پڑھ دی رہے تھے میں نو دا ثواب ملتا رہا کیا لوگوں نے لوگوں دیا زندگیاں سن میں کہنا ہے میں تمہید نہیں میں تے انہاں لوگاں دے تذکرے رمضان چکرنے والے میرے بھائی سب تو بڑے کام
پہلے تے اپنے دل نو صاف کرو دل دے اندروں میل کڈو دل دے اندر خلاصت کڈو اے خواہشات ایک دوجے نال ناراضگیاں اس کل دی وی خواہش اے دی وی تمنا آ وی تمنا اے سارے چیز کڈو ایک چیز پیدا کرو اپنے دل چ اپنے رب دا تعلق رمضان آن دا یہی مقصد ہے تیرے لئی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بھی ایک کیفیت سن سارے کام چھڈ کے گھر دے اندر نبی اکرم دے جبریل آسمان تو آیا کردے نے ہر رات دے اندر اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرمایا کردی سن کہ میں دیکھدی سن نبی اکرم اور جبریل دونوں دور کریا کردے سن قران دا میرے گھر دے اندر رات پہلی رات دور کردے سن پچھلی رات نبی اکرم خود کھڑے ہو کے پیچھے صحابہ اکرام نے کدی آ جانا کدی حضرت عائشہ ہے کدی حضرت عبداللہ ابن عباس ہے کدی میمونہ ہے آپ دی ازواج سن انہوں نال کھڑے کر کے رات دے پچھلے حصے چ قرآن پاک پڑھیا کر دی اللہ اکبر رمضان ایدی دل دے اندر محبت پیدا کرو اور کرنا کی ہے سب تو پہلے دس کام بے رمضان چ کرنے تین فرض یا باقی سنت سب تو پہلا جڑی میں گل کر رہا سا وہ اس تو خارج دل دی صفائی دا رمضان دا روزہ رکھنا ہے صحابہ اکرام جس کیفیت ہوندے سن اس نبی دی میں گل کر رہا ہوں بیویاں بھی اور صحابہ اکرام دے بچے بھی عمر رضی اللہ تعالیٰ نے ایک نشئی نو بازار چ دیکھا صحیح بخاری دا واقعہ ہے وہ کھا رہا سی کہنے لگے انہوں پھڑ کے لے آن کے جوتیاں لاؤ انہوں کیوں جی انہیں روزہ کیوں نہیں رکھے اللہ اسلامی حکومت ہے اور انہوں لے آ کے تے کھڑے کر کے کہنے لگے او بھائی بانا روزہ کیوں نہیں رکھے اے ویک نکا جا بچہ لے آن کے پیش کیتا کہنے لگا میرا پوترا ہے یہ بھی روزہ رکھتا ہے یہ بھی روزہ رہے روزے نال انہوں ویک اور جدو یہ ستا دے نے انہیں ماماں نو اپنی نواں نو میں متنبع کیتا ہے کہ انہاں دا شام تک روزہ رکھاؤ گرمی عرب دیا سخت گرمی دے دینے اور جدو منگ دے سن تے روح لے آن کے انہاں نو دے دینا بچیاں نو تے بچیاں نو کہ آگ بار کے تے روح دیاں پکاؤ روٹیاں تے انہاں نو بناؤ تسی انہیں کھیل چلا کے شام تک روزہ پورا کرا دے دے سن بچے حالانکہ انہاں دے فرض نہیں ہویا کیوں کہ انہاں دی ٹریننگ انہاں دی تربیت ہے ساڈے تصور ہی نہیں ہے گا سانو رمضان دی قدر ہی نہیں سوچ ہی نہیں روزہ فرض ہے تیرے تے فرض ہے فرض دا تارک اسلام نال دا کوئی تعلق نہیں ہے اور یہ دے بارے میں اگے رمضان چ دساں گا انشاءاللہ کہ روزہ کس شے دا نام ہے روزے دے تاثرات مقاصد پہلے کی سوچ ہے روزہ رکھ کے کی نظریہ رکھ کے کی کرنا ہے دوسری چیز نماز یہ پنج ستون اسلام دی عمارت دے جنہاں تے اتے اسلام دی عمارت کھڑی ہے اگر یہ ستون نہ ہون تے عمارت گر جائے گی ایک بھی نہ ہو سب تو پہلا کلمہ توحید پھر نماز پھر روزہ پھر حج پھر زکوٰۃ یہ فرض ہے ساڈے دومے اور زکوٰۃ رمضان چ دیا کرو صحابہ کرام رمضان دے اندر کوشش کردے سن مال دی زکوٰۃ دیتی جائے روزہ نماز نماز دی کنے لوگ نے ساڈے رمضان چ پڑھ دے نے تے پھر چھڑ دیندے نے تے یہی نے سب کلیا رمضان تو او چھ چھ مہینے دعاواں کردے سن جو کیتا ہے اللہ وہ قبول کر لا تے پھر اتنی بھی چھڑ دیں سن اللہ اکبر تین چیزاں فرض ہے اس تو بغیر تے چارہ ہی نہیں اگے چوتھی قرآن پاک دی تلاوت اللہ نے جنیاں آسمان تو کتاباں نازل کیتیاں نا ساریاں رمضان چ سارے مہینے جو افضل مہینہ رمضان ہے ساڑیاں نگاہوں گئے دے کچھ ہو گئے دے کچھ ہوگا افضل مہینہ کیڑا ہے ربیع الاول نہیں ہے
سب تو افضل مہینہ کیڑا ہے؟ رمضان ہے. اور سب تو اعلی رات او وی رمضان جی لیلۃ القدر. اللہ اکبر. اور سب تو اعلی کتاب او وی رمضان چ قرآن. ساری چیزوں کا تعلق رمضان نا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نبوت بھی ملی ہے رمضان چ ملی. اللہ نبی دی نبوت دا سر تے تاج کدو رکھا گیا ہے؟ اقرا بسم ربک الذی خلق. اے رمضان المبارک چ نازل ہوئی ہے. رمضان چ نازل. جنیاں بھی خیر و برکات نے اللہ نے ساری دا تعلق رمضان دے نال رکھیا. ساری تے سوچ ہی نہیں ہے, ذہن ہی نہیں ہے. قرآن دا رمضان دے نال تعلق میں دس رہا ہوں. تابعین, تبا تابعین, صحابہ اکرام. دل دی بات کر دیا میں کر لوا, وقت تے تھوڑا ہی ہے. حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ, کئی صاحب سن, صحابی سعد بن ربی بھی سن, سعد بن عبادہ بھی سن, سعد بن ابی وقاص بھی سن, اور سعد بن معاذ بھی سن. سعد بن معاذ 30 سال دی عمر سی جدو مسلمان ہوئے, اور 36 سال دی عمر سی جدو اللہ نو پیارے ہو گئے. کل 5 سال نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی صحبت نصیب ہوئی, لیکن دل ادھر صاف. اللہ اکبر. کہ 5 سالوں دے اندر جو کمال حاصل کیتا ہے نبی اکرم دنیا دے اتنے. آپ نے فرمایا سی اگر کسی جنتی بندے نو ویکھنا جل سعد بن معاذ نو دیکھ لو. اس تو وڈی کی گارنٹی ہے؟ صحابہ کرام ہے جو مسجد نبوی چ بیٹھے سن, 7 دروازے چوں دی نکلے نے. ہاتھ دے وچ ڈنڈا سی تے اودے اتنے اپنا تھیلا تے جتی دونوں چیزیں لمکائیاں تے پانی دے قطرے نکل رہے سن. تے مسجد نبوی دے کولوں دی لنگ کے گئے. جدو لنگ گئے تے آپ نے فرمایا او جان والا بندہ جنتی ہے. صاحب نہیں پتا وہ لنگ گیا, مگر بھی کوئی نہیں دوڑیا. دوسرا دن ہویا, 3 دن نبی اکرم نے سعد دے بارے چ گل. حضرت عبداللہ ابن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ, صحابہ جو سب تو زیادہ قرآن پڑھنے والے سن. انہیں تو شادی بھی ہو گئی سی نا. یہ انہیں ماں نے شکایت کی تھی نبی اکرم نے, یہ سارا دن قرآن ہی پڑھتا رہتا ہے, جوان بچہ ہے, کوئی کمائی بھی نہیں کرن جاندا. اللہ اکبر. آپ نے فرمایا شادی کر دیو. شادی وہ ماں نے کی, مدینے جو سب تو اعلیٰ خوبصورت عورت دے نال کی. پہلی رات شادی چ عبداللہ پوچھتے نے عمر بن عاص دے بیٹے سن اموی, پوچھتے نے اپنی بیوی نو آندے ہی ملاقات پہلی تے, تھی تو کنڈل چکان دے پیسے, دودھ پیان دے پیسے, تہاڈا تے غرض ہی پیسے, تے ہر کم پیسے. پہلی ملاقات تے رسماں تہن ملیا ہندو تو جنہیں تعلق ہی پیسے نال. ہندو قوم ایک ادا سی, یہودی قوم ادا سی, یہ پیسے دے اتنے جیل والی قوم ہے. جڑے رہے نا بندے انہوں پتہ, تو ساری زندگی انہوں نے مکرو سی, کسی نہیں سی اٹھل دیندے پیسے دے معاملے چ. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دا میں تذکرہ کر رہا سا. بیوی نو کہن لگے حضرت عبداللہ بن عمر بن عاص کہ اللہ دی بندی ہے تینوں قرآن پاک یاد آ؟ تے بیوی مسکرائی. پہلی ملاقات خامن دے سوال تو تیرے ماحول دے اندر ہوندی تھی آکھنی کتھے صوفی میرے متھے لا چھڑیا ہے, تے یہ آدھے مینوں قرآن پوچھن دیا. ماحول چ غور کرو تسی اپنے چ, یہ مسیتر نو کی فکر پی گیا کہ میرے کو نے جماعت کروانی ہے مینوں قرآن پوچھن دیا. اللہ بیوی مسکرا کے کہن لگی میرے سرتاج میں کلے قرآن دی حافظ نہیں, انجیل بھی جانتی ہیں تے تورات بھی جانتی ہیں. اللہ
ਖੁਸ਼ੀ ਦੀ ਇੰਤਹਾ ਨਾ ਰਹੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅੱਲਾ ਦੀ ਇਹ ਬੰਦੀ ਹੈ ਉਹ ਪੁੱਛਦੀ ਤੂੰ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੀ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਚੱਲ ਤੂੰ ਸੁਣ ਮੇਰਾ ਸਫਾਰਾ ਸੁਣਾਇਆ ਤੇ ਉਹਦੇ ਕੋ ਵੀ ਸੁਣਿਆ ਪਹਿਲੀ ਰਾਤ ਤੇ ਬਿਸਤਰ ਤੇ ਦੋਨੋਂ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਇੱਕ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਤੇ ਦੂਜਾ ਸੁਣ ਰਿਹਾ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਆਸਮਾਨ ਤੋਂ ਦੇਖਦਾ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ ਕਿ ਇਹ ਵੀ ਮੇਰਾ ਬੰਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਪਹਿਲੀ ਸ਼ਾਦੀ ਦੀ ਮੁਲਾਕਾਤ ਚਾਰ ਦਿਨ ਇੰਝ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨਾ ਤੇ ਸੱਸ ਨੇ ਬਹੂ ਨੂੰ ਚੌਥੇ ਦਿਨ ਪੁੱਛਿਆ ਕੈਫਾ ਵਜਤੇ ਇਬਨੀ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਹੈ ਕਿ ਮੇਰੀ ਬੇਟੀ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਤੇ ਉਹਨੇ ਕੋਈ ਗਿਲਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿ ਮੇਰੇ ਸੂਫੀ ਗੱਲ ਪਾ ਛੱਡਿਆ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨੇਮਰ ਰਾਜੋਲੋ ਅਬਦੁੱਲਾ ਅੰਮਾ ਜੀ ਅਬਦੁੱਲਾ ਵਰਗਾ ਬੰਦਾ ਕਿਹਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ ਇਹਦੇ ਨਾਲ ਦਾ ਤਾਂ ਬੰਦਾ ਹੀ ਦੁਨੀਆਂ 'ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹੋਈ ਬੀਵੀ ਤੇਰੇ 'ਤੇ ਮਾਮਲਾ ਇਹਦੇ ਬਰਕਸ ਆ ਇਹਨੂੰ ਮੈਂ ਇੱਥੇ ਗੱਲ ਕਰਾਂ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਬੜਾ ਕੁਛ ਆ ਸਾਡੇ ਵਿੱਚ ਬੀਵੀਆਂ ਦਾ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬੰਦਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਲਾ ਦੇਵੇ ਅਤੇ ਫਿਰ ਵੀ ਇਹਦਾ ਨਹੀਂ ਸੁਰਮਾ ਪੂਰਾ ਹੁੰਦਾ ਸੂਟ ਬੂਟ ਦਾ ਹੀ ਮਾਮਲਾ ਔਰ ਦੇਖੋ ਕਹਿਣ ਲੱਗੀ ਇਹਦੇ ਨਾਲ ਮੈਨੂੰ ਕੋਈ ਖਾਮਦ ਅੱਛਾ ਨਹੀਂ ਸੀ ਮਿਲਣਾ ਲੇਕਿਨ ਅੰਮਾ ਜੀ ਮੈਂ ਇਹ ਵੀ ਦੱਸਦਿਆਂ ਅਜੇ ਤੱਕ ਮੇਰੇ ਖਾਮਦ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਅਜਵਾਜੀ ਤਾਲੁਕਾਤ ਕਾਇਮ ਨਹੀਂ ਕੀਤੇ ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਕਹੀ ਤਾਂ ਸੱਸ ਢਿੱਲੀ ਪੈ ਗਈ ਨਬੀ ਅਕਰਮ ਜਾ ਕੇ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾਤੀ ਕਿ ਆਕਾ ਮੈਂ ਤਾਂ ਐਡੀ ਸੋਹਣੀ ਨਹੁੰ ਲਿਆਂਦੀ ਅਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨਹੁੰ ਵੱਲ ਤੱਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਕੁਰਾਨ ਹੀ ਪੜ੍ਹੀ ਜਾਂਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਖੈਰ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਤਸਕਰਾ ਇੱਦਾਂ ਦਾ ਇਹ ਆਦਮੀ ਸੀਗਾ ਕਿ ਕੁਰਾਨ ਨਾਲ ਇਹ ਮੁਹੱਬਤ ਹੈ ਕੁਰਾਨ ਨਾਲ ਇਹ ਤਾਲਕ ਇਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਵੀ ਸਾਧ ਜਦੋਂ ਤੀਜੇ ਦਿਨ ਲੰਘਿਆ ਤਾਂ ਮੈਂ ਮਗਰ ਚਲਾ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਪਤਾ ਤਾਂ ਲਵਾਂ ਇਹ ਕੌਣ ਬੰਦਾ ਹੈ ਮੈਂ ਉਹਦੇ ਘਰ ਤੱਕ ਮਗਰ ਗਿਆ ਉਹ ਘਰ ਦਾਖਲ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਬੂਹਾ ਖੜਕਾਇਆ ਉਹ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਮੈਂ ਕਿਹਾ ਗੱਲ ਸੁਣ ਉਹ ਭਾਈ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਰੱਖ ਲਾ ਉਹ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਕਿ ਬਾਹਰੋਂ ਆਇਆ ਤੂੰ ਮਦੀਨੇ ਦਾ ਬੰਦਾ ਹੈ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਾਂ ਤਾਂ ਮੈਂ ਮਦੀਨੇ ਦਾ ਹੀ ਆ ਪਰ ਮੇਰਾ ਆਪਾ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਿਆ ਤਿੰਨ ਦਿਨ ਤੱਕ ਤਾਂ ਚਲੋ ਕੋਈ ਗੁੱਸਾ ਠੰਡਾ ਹੋ ਜੂਗਾ ਤਾਂ ਮੈਂ ਮਨਾ ਲੂੰਗਾ ਤੂੰ ਤਿੰਨ ਦਿਨ ਤਾਂ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਰੱਖ ਨਾ ਅਤੇ ਤਪਦੀ ਗੱਲ ਮੈਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਨਾ ਮੇਰੇ ਪਿਓ ਕੋ ਜਾਈ ਤੂੰ ਤਿੰਨ ਦਿਨ ਮਹਿਮਾਨ ਬਣਾ ਲਾ ਮੈਨੂੰ ਤਿੰਨਾਂ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਚਲਾ ਜਾਵੀਂ ਉਹਨੇ ਆਖਿਆ ਅੱਛਾ ਕੋਈ ਐਸੀ ਬਾਤ ਨਹੀਂ ਤਿੰਨ ਦਿਨ ਰੱਖਣ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਗੱਲ ਸੁਣ ਭਾਈ ਮੈਂ ਕੋਈ ਨਰਾਜ਼ ਨੂਰ ਸੀ ਨਹੀਂ ਸੀ ਮੇਰੇ ਬਾਪ ਨਾਲ ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਕੁਛ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਾਂ ਕਿ ਤੈਨੂੰ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਸਾਧ ਜਨਤੀ ਆ ਅਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਇਬਾਦਤ ਜ਼ਿਆਦਾ ਕਰਦਾ ਹਾਂ ਤੂੰ ਤਾਂ ਰਾਤ ਨੂੰ ਸੌ ਰਹੀ ਨਾ ਬੀਵੀ ਦੇ ਕਿਨਾਰੇ ਬਹਿ ਕੇ ਔਰ ਮੈਂ ਜਿਹੜੀ ਤੂੰ ਮਾੜੀ ਮੋਟੀ ਤਜਦ ਪੜ੍ਹਨੀ ਆ ਅਤੇ ਮੇਰਾ ਮਾਮਲਾ ਇਸ ਦੇ ਬਰਕਸ ਆ ਮੈਂ ਜੋ ਚਾਹੁੰਦਾ ਸਾਂ ਉਹ ਮੈਨੂੰ ਲੱਭਾ ਨਹੀਂ ਤੇਰੇ ਘਰੋਂ ਤੈਨੂੰ ਜਨਤੀ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਨਨ ਦੀ ਬਿਸ਼ਾਰਤ ਮਿਲੀ ਇਹ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸੋਚਾਂ ਸਨ ਉਹਨੇ ਆਖਿਆ ਸੁਣ ਕੱਲ੍ਹ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਨਾਲ ਹੀ ਜੰਨਤ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਆਹ ਜਿਹੜਾ ਦਿਲ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਨਾ ਇਹ ਸਾਫ਼ ਕਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਸਲ ਚੀਜ਼ ਹੈ ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਜਦੋਂ ਤੋਂ ਨਬੀ ਅਕਰਮ ਕੋਲੋਂ ਸੁਣਿਆ ਆ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਭਾਈ ਭੈਣ ਦੀ ਕਿਸੇ ਵੀਰ ਸੱਜਣ ਦੀ ਮੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਗਿਰਾ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਨਾ ਹਸਦ ਆ ਨਾ ਕੀਨਾ ਹੈ ਨਾ ਬੁਗਜ਼ ਹੈ ਮੈਂ ਅੱਜ ਤੱਕ ਕਿਸੇ ਭਾਈ ਦੇ ਨਾਲ ਕਦੀ ਵੀ ਬੁਗਜ਼ ਦਿਲ 'ਚ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਮੇਰਾ ਦਿਲ ਇੰਨਾ ਸਾਫ਼ ਆ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਦੀ ਪਿਸ਼ੇਨਗੋਈ ਦਿੱਤੀ ਹੈ ਰੱਖ ਰੋਜ਼ੇ ਰੱਖਣ ਵਾਲੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਤਲਾਵਤਾਂ ਕਰਨ ਵਾਲੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਜਾਣਗੇ ਜਿੰਨਾ ਚਿਰ ਦਿਲ ਦਾ ਸ਼ੀਸ਼ਾ ਸਾਫ਼ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ ਸਾਧ ਨੂੰ ਇਸ ਬੁਨਿਆਦ ਦੇ ਉੱਤੇ ਜੰਨਤ ਦੀ ਪਿਛੇਨ ਕੋਈ ਮਿਲੀ ਸੀ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਹੁੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਖੁਦ ਇਹਨਾਂ ਦੇ ਉਸਤਾਦ ਸਨ ਅਬੂ ਮਾਸ਼ਰ ਨਬੀਨੇ ਸਨ ਅੱਖਾਂ ਤੋਂ ਨਬੀਨੇ ਸਨ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਦੇ ਉਸਤਾਦ ਸਨ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਪੜ੍ਹਾ ਰਹੇ ਸਨ ਪੜ੍ਹ ਰਹੇ ਸਨ ਔਰ ਉਸਤਾਦ ਪੜ੍ਹਾ ਰਹੇ ਸਨ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਨਬੀਨਾ ਬੰਦਾ ਅੱਖਾਂ 'ਤੇ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੇ ਸਟਾਈਲ ਗੁਫਤਗੂ ਦੇ ਅੰਦਾਜ਼ ਆਪਣੇ ਆਪਣੇ ਹੁੰਦੇ ਨੇ ਇਸ਼ਾਰੇ ਕਿਨਾਏ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੀ ਕਰਦੇ ਨੇ ਸਿਰ ਨਾਲ ਵੀ ਇੰਝ ਕਰਦੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਵੀ ਇੰਝ ਕਰ ਇਹ ਬੰਦੇ ਦੀ ਵੀ ਆਦਤ ਹੁੰਦੀ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰਦਾ ਵੀ ਹੱਥਾਂ ਨਾਲ ਵੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇਸ਼ਾਰੇ ਕਰਦਾ
ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਦਾ ਨਾ ਉਹਦੀ ਤਾਈਦ ਲਈ ਬੰਦਾ ਆਪਣੇ ਹੱਥ ਵੀ ਗੁਆ ਕੇ ਉਹਦੇ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ। ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਨੂੰ ਕੁਝ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਮੁਸਕਰਾਹਟ ਆ ਗਈ ਉਹਨਾਂ ਦੀ ਉਸ ਕੈਫੀਅਤ ਉੱਤੇ। ਉਸ ਵਿਚਾਰਾ ਤਾਂ ਨਵੀਨਾ ਸੀ, ਸਬਕ ਹੋਇਆ, ਉਹ ਆਪਣੇ ਘਰ ਚਲੇ ਗਏ। ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਉੱਠੇ, ਘਰ ਚਲੇ ਗਏ, ਜਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਯਾ ਉਸਤਾਦ ਜੀ, ਹਜ਼ਰਤ ਜੀ, ਜੀ ਤੁਲੇ ਅਮਰਿਨ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ 'ਚ ਇੱਕ ਕੰਮ ਲਈ ਆਇਆ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਬੇਟਾ ਆਉਣਾ ਹੀ ਸੀ ਮੈਂ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਨਹੀਂ ਪਤਾ ਨਹੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਥ ਦਿੰਦੀ। ਉਸਤਾਦ ਜੀ, ਹੱਲੇ ਲਈ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ, ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਪੁੱਤਰ ਤੇਰੇ 'ਤੇ ਅੱਜ ਤੱਕ ਤੇਰਾ ਸ਼ਿਕਾਇਤ ਹੀ ਨਹੀਂ ਆਈ, ਤੇਰਾ ਗਿਲਾ ਹੀ ਨਹੀਂ ਆਇਆ, ਕਾਹਦੀ ਮੇਰੇ ਕੋਲ ਮਾਫ਼ੀ ਮੰਗਦਾ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਉਸਤਾਦ ਜੀ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਦੇਖ ਨਹੀਂ ਸਕਦੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਾ ਰਹੇ ਸੀਗੇ ਤੁਹਾਡੇ ਕੈਫੀਅਤ 'ਚੋਂ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਮੇਰੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਕੁਝ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤੁਹਾਡੀ ਤਹਕੀਰਨ ਮੁਸਕਰਾਹਟ ਜੀ ਆਈ ਸੀ, ਅਤੇ ਮੈਂ ਇਹ ਵੀ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ। ਕੱਲ੍ਹ ਕਿਆਮਤ ਆਏ ਦਿਨ ਅੱਲਾਹ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਇਹ ਨਾ ਪੁੱਛਿਆ ਜਾਏ। ਅੱਲਾਹ, ਅਸੀਂ ਤਾਂ ਕਿਸੇ ਨੂੰ, ਬਾਪ ਨੂੰ ਵੀ ਮਾਫ਼ ਨਹੀਂ। ਹਾਂ, ਸੱਚੀ ਬਾਤ ਹੈ, ਇਸ ਗੱਲ 'ਚ ਮੈਂ ਹੱਕ ਬਜਾਣਾ ਵਾਂ, ਅਗਰ ਗੀਬਤ ਕਰਨੀ ਹੈ ਤਾਂ ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਕਰਿਆ ਕਰੋ, ਆਪਣੀ ਮਾਂ ਦੀ ਕਰਿਆ ਕਰੋ। ਕਿਉਂ? ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਜਿਹਦੀ ਤੂੰ ਗੀਬਤ ਕਰਦਾ ਨਾ, ਉਹਨੂੰ ਆਪਣੀਆਂ ਨੇਕੀਆਂ ਦੇ ਰਿਹਾ ਹੈ। ਇਹ ਕੱਲ੍ਹ ਪਤਾ ਲੱਗੇਗਾ, ਜਿਹਦੀ ਚੁਗਲੀ, ਜਿਹਦਾ ਹਸਦ ਤੇਰੇ ਦਿਲ 'ਚ ਆ, ਤੇਰੀਆਂ ਨੇਕੀਆਂ ਉਹਦੇ ਕੋਲ ਕੱਲ੍ਹ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜਾਣੀਆਂ ਹੈ। ਇਹ ਖੈਰ ਖਾਈ ਨਹੀਂ ਤੂੰ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕਰ ਸਕਿਆ, ਗੀਬਤਾ ਕਰ ਮਾਂ ਬਾਪ ਦੀਆਂ, ਤਾਂ ਕਿ ਕਿਆਮਤ ਹੈ ਦਿਨ ਤੇਰੀਆਂ ਨੇਕੀਆਂ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਾਣਨ। ਹੋਰਨਾਂ ਦੀਆਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਬੜੇ ਨੇ ਤੇਰੇ ਕੋਲ ਉਹਨਾਂ, ਉਹਨਾਂ ਦੇ ਅਯੂਬ ਵੀ ਬੜੇ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਕਰਨ ਵਾਲੇ ਕਰ। ਕੱਲ੍ਹ ਵਕਤ ਆਏਗਾ ਤੇਰੀਆਂ ਨੇਕੀਆਂ ਦੇ, ਉਹ ਮੁਸਤਾਹਕ ਬਣਗੇ ਉਹ ਲੋਕ ਜਿਹਨਾਂ ਦਾ ਹਸਦ, ਕੀਨਾ, ਗਿਰਾ, ਅਦਾਵਤ, ਬੋਗਸ, ਇਹ ਸਾਰੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ। ਰਮਜ਼ਾਨ ਆਏ ਤੇ ਤੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਸ਼ੀਸ਼ੇ ਤਰ੍ਹਾਂ, ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਵੇਗਾ, ਕੋਈ ਹੱਕ ਵਾਲਾ ਮੇਰੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਅੱਲਾ ਦੀ ਅਦਾਲਤ 'ਚ ਮੇਰੇ ਬਾਰੇ 'ਚ ਦਾਅਵਾ ਦਾਇਰ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇਗਾ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕਿਸੇ ਦੇ ਦੁਬਾਰੇ 'ਚ ਦਿਲ 'ਚ ਬੈਲ ਨਹੀਂ ਰੱਖੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਜਾਓ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਦੁਨੀਆ 'ਚ। ਐਵੇਂ ਨਹੀਂ ਸੀ ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਮਕਾਮ ਦੇ ਛੱਡਿਆ। ਸਾਡੇ ਕੋਲ ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਫੁਰਸਤ ਹੀ ਨਹੀਂ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਦੀ, ਬੀਵੀ ਦੀ, ਫਲਾਂ ਦੀ, ਫਲਾਂ ਦੀ, ਕੋਈ ਖਾਨਦਾਨ ਸਾਡੇ ਕੋਲ ਮਹਿਫੂਜ਼ ਨਹੀਂ। ਨਮਾਜ਼ੀ ਵੀ ਆਣ ਕੇ ਮਸਜਿਦ 'ਚ ਇਹ ਕੁਛ ਤਨਾਜ਼ੇ, ਲੜਾਈਆਂ, ਗੁੱਸੇ। ਰਮਜ਼ਾਨ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਸ਼ੀਸ਼ੇ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰੋ, ਤਲਾਵਤ ਕਰਨੀ ਹੈ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ। ਅਗਰ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਦੇਵੇ ਉਮਰਾ ਕਰਨਾ, ਇਹ ਬੜਾ ਦਰਜਾ ਹੈ। ਰਮਜ਼ਾਨ 'ਚ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਦੇਵੇ ਨਫਲ ਪੜ੍ਹਨੇ ਆ, ਇਸਤਿਗਫਾਰ ਕਰਨਾ ਹੈ, ਦੁਆਵਾਂ ਕਰਨੀਆਂ। ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਦੇਵੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਭਾਈਓ ਜਿਹਾਦ ਵੀ ਰਮਜ਼ਾਨ 'ਚ ਬੜਾ ਅਮਲ ਹੈ। ਨਬੀ ਅਕਰਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਜਿਹਾਦ 'ਚ ਜਾਵੇ, ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਰੋਜ਼ਾ ਇੱਕ ਰੱਖ ਲਵੇ, ਅੱਲਾ ਇੰਨਾ ਦੂਰ ਕਰ ਦੇਵੇਗਾ ਜਹੰਨਮ ਤੋਂ ਜਿੰਨਾ ਕਾਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉੱਡ ਕੇ ਆਪਣਾ ਸਫ਼ਰ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਜਹੰਨਮ ਬਾਦ ਅੱਲਾ ਮਿਨਨ ਨਾਰੇ ਸਬੀਨਾ ਖਰੀਫਾ, 70 ਸਾਲ ਦੀ ਮੁਸਾਫਤ ਜਿੰਨਾ ਅੱਲਾ ਜਹੰਨਮ ਤੋਂ ਦੂਰ ਕਰ ਦੇਵੇਗਾ ਜਿਹੜਾ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਜਿਹਾਦ ਦੇ ਅਮਲ 'ਚ ਰੱਖ ਲੈਂਦਾ। ਇਹ ਅਮਲ ਆ ਨਬੀ ਅਕਰਮ ਦੇ ਬੜੇ ਬੜੇ ਮਾਰ ਕੇ, ਬਦਰ, ਫਤਿਹ ਮੱਕਾ, ਤਬੂਕ, ਸਭ ਤੋਂ ਬੜੇ 3 ਮਾਰ ਕੇ ਸਨ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ, ਤਿੰਨੇ ਹੀ ਰਮਜ਼ਾਨ 'ਚ ਸਨ, ਤਿੰਨੇ ਰਮਜ਼ਾਨ। ਰਮਜ਼ਾਨ 'ਚ ਅੱਲਾ ਨੇ ਇਤਕਾਫ ਲਈ ਵੀ ਤੇਰੇ ਲਈ ਇੱਕ ਅਸ਼ਰਾ ਲਿਆਉਣਾ ਹੈ, ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਤੇਰੇ ਲਈ ਲਿਆਉਣੀ ਰਮਜ਼ਾਨ 'ਚ, ਫਿਰ ਸਦਕਾਤੁਲ ਫਿਤਰ ਆ। ਇਹ 10 ਅਮਲ ਆ ਤੇਰੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ। ਔਰ ਇਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਜਿਹੜੀ ਪਹਿਲੀ ਬਾਤ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਕੀਤੀ ਆ ਕਿ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਸ਼ੀਸ਼ੇ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨਾ, ਦਿਲ ਦੀਆਂ ਗਲਾਸਤਾਂ ਧੋਣੀਆਂ, ਦਿਲ ਨੂੰ ਆਪਣੇ ਨੂੰ ਬਿਲਕੁਲ ਕਲੀਅਰ ਕਰ ਲੈਣਾ, ਜਿਹਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੀ ਮੁਹੱਬਤ, ਜੰਨਤ ਦਾ ਪਿਆਰ, ਔਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ, ਔਰ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮੁਹੱਬਤ। ਵਾ ਆਖਿਰੁ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। ਇਹ ਜੋ ਵਕਤ ਜ਼ਿਆਦਾ ਲੱਗ ਗਿਆ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਬਾਈ, ਇਸ ਐਤਵਾਰ ਨੂੰ ਇਸ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਔਰਤਾਂ ਦਾ ਇੱਕ ਸਾਲਾਨਾ ਜਲਸਾ ਪਹਿਲੇ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਹੁਣ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਕਸੀਮੀ ਸਨਾਤ ਦਾ ਹੋਵੇਗਾ।
جو احباب اپنی بیٹیاں بہواں اور بیویاں نو بھیج سکدے نے اس پروگرام دے اندر بھیجنا چاہیدا ہے تاکہ خود ان دیاں باتاں سن کے اپنی عاقبت دے اندر اپنے لیے اور اپنی نسل لیے سوچ پیدا کر. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ودعيا الى الله باذنه وسراجا منيرا من يطع الله ورسوله فقد رشد واهتدى ومن يعص الله ورسوله فانه زل وغوى ولا يزر الا نفسه ولن يزر الله شيئا. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم نسألك الهدى والتقى ومن العمل ما ترضى. اللهم اصلح شاننا كله لا اله الا انت. اللهم اجعل القران ربيع قلوبنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار. اللهم طهر قلوبنا من النفاق واعمالنا من الرياء والسنتنا من الكذب وعيوننا من الخيانه انك تعلم خائنة العيون وما تخفي الصدور. میرے بھائیو میں کوشش تے کیتی سی کہ رمضان دی آمد تو قبل کچھ ایسیاں باتاں تواڈے تک پہنچا دیاں جو ساڈے واسطے رمضان لی پیش خیمہ بنے. کوشش کیتی ہے میں خطبہ بھی نہایت مختصر کیتا عربی دا خطبہ بھی اور میں آیت دا بھی حتیٰ کہ آیات دا بھی قرآن دا میں ترجمہ نہیں کر سکیا. میرا اللہ کے کدی معمول نہیں میرا مقصد ہی قرآن دی محبت تواڈے دلاں چ پیدا کرنا ہے لیکن میں اس جمعے تے اس آیت دا بھی ترجمہ آیات دا جو میں سورہ یونس چوں آیتاں پڑھیاں سی قرآن دے مقام اور مرتبے دے بارے چ انشاءاللہ رمضان چ میں دے بارے چ ذکر کریں گا آئندہ جمعہ انشاءاللہ اللہ دی توفیق نال رمضان المبارک دا جمعہ ہوئے گا اللہ دی توفیق. اور جس طرح کہ میں تواڈی خدمت چ عرض کیتا ہے اپنے رمضان دی ہر لحاظ دے نال تیاری کرن لئی اپنے دل نوں اور اپنے وجود نوں کمر بستہ کر لو. نبی اکرم صلی اللہ علیہ وسلم جدوں رمضان آندا شدا میزرا ہو میں کدا اہلا ہو آپ تیار ہو جاندے اور اپنے اہل و عیال نوں بھی متنبع کر دیندے خاص طور پر آخری عشرے تے. حالانکہ نبی اکرم دے گھر دے اندر رمضان المبارک سب تو زیادہ قرآن پاک پڑھیا جاندا سی. انہاں نوں ساری افطاری دا اتنا فکر نہیں سی ہوندا جنہ قرآن پاک دا فکر ہوندا سی کہ میں رمضان دے اندر جتنا ہو سکے اس کلام الرحمن نوں رمضان دے اندر تلاوت کرے اس رب نوں راضی کر کے اپنی خوشی ہوئی جنت چھنی ہوئی جنت اور نافرمانی دی وجہ تو جس جنت جو تکا ملیا ہے وہ میراث ہے وہ دے لین لئی میرے بھائی اے خزانہ چاہیدا اے سرمایہ چاہیدا. اللہ تاں ہی سانوں روزیاں جیسیاں نعمتاں دیندے نے تاکہ میرے نبی دا امتی عام حالات دے اندر اتھ تک رسائی نہیں کر سکدا. میں انہوں ایسے حالات مہیا کر دینا ہے یہ جو تھوڑا کرے اجر زیادہ کر دیں گا اور ہم وقت رات دن اپنی رحمت نشاور کریں گے انہوں نے دلانو اپنے دین وال مائل کر لی شیطان جیسے شرارتیانو میں پھندے قید کر دیں گا. جنت دے دروازے اور رحمتان دے دروازے کھول کے نبی دی امت لی آسانیاں دے رستے پیدا کر دیں گا. یہ ساری چیزاں رمضان چ میرے بھائی ساڑے لی موجود ہیں لیکن اسی
بے حس اور بے حساس اور لاغرس اور کاہل سست دنیا پرست دنیا دی حوث دنیا دی محبت دنیا دا لالچ دنیا دا پیار انہ ساری چیزاں دی قید وچ پھس کے جڑے اصل خزانے ہیں انہاں تو محروم رہنے ہیں ساری زندگی اپنی خواہشات دے مگر لگ کے انہاں دی پیروی دے اندر پوری زندگی نعمت اللہ دی ایک ایک سا نعمت ہے جنہوں ضائع کر لینے کل وقت آئے گا اللہ دے کول جا کے پریشان ہون تو پہلے پہلے اللہ قرآن چ فرما دینے وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنْشُورًا اقرا کتابک کفا بنفسک اليوم عليك حسيبا اللہ کہن گیا تیری زندگی دیا کرتوتا ہے ساری زندگی آئی کرد کردہ رہا جو فرشتیاں نے لکھیا ہے تیرے سامنے تیرے پیش کیتا جائے گا کہ تیری زندگی دا ساری دا حساب ہے تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ نے دعاواں دسیا کردے سن دل دی پاکیزگی دی وی اللہم زک نفسی اللہ میرے دل نو پاک کر دے اللہ میرے دل نو صاف کر دے اللہ انت ولیھا و مولاھا آت نفسی تقواھا و زکھا اللہ میرے نفس نو تقوی نصیب کر اللہ میرے دل دیاں میل کچیل صاف کر دے اللہ تو استا والی ہے اللہ تیرے ہاتھ وچ ان قلوب ابن آدم بین اصبع الرحمن نبی فرماندے نے آدم دے پتر دے دل رب دیاں انگلاں چ ہے جو کلے بوہا کیف یشا اور نبی نے امت نو دسیا ہے کہ دعا کریا کرو یا مصرف القلوب صرف قلوبنا الی اطاعتک صرف قلوبنا الی دینک اللہ کو دعاواں کریا کرو کہ اللہ جنا چر زندہ رہیے دین تے رہیے موت بھی آوے دین تے آئے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین